بلوچستان ءِ مچ جیل ءَ 24 کلاک ءَ پد ہم لین بحال نہ بیتگاں۔ سپرنٹنڈنٹ جیل ءَ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ ءَ نمدی دیم داتا۔ نمدی ءَ گوشگ بیتگ کہ مچ جیل ءَ لین ءِ برگ ءَ چہ سیکیورٹی ءِ خدشات گیش بیتگاں۔ آئی ءَ گوشتگ کہ ترندیں گرما چہ قیدیاں ہیٹ سٹروک ءِ خطرہ اِنت۔ سپرنٹنڈنٹ مچ جیل ءَ گوشتگ کہ الیکٹرانکس تندور ءِ بندش ءَ چہ 750 قیدیانی نان جوڑ کنگ ءَ جنجالی ءِ دیمپانی اِنت۔ سپرنٹنڈنٹ جیل ءِ ردا لین نہ بیگ ءَ چہ شپ ءَ چہ جیل ءِ سی سی ٹی وی کیمرہ بند اَنت ءُ 21 اپریل 2005 ءَ نو قیدی لین ءِ بند بوگ ءِ سبب جستگ اَنت۔ بلوچستان ءِ مچ جیل ءَ 24 کلاک ءَ پد ہم لین بحال نہ بیتگاں۔ سپرنٹنڈنٹ جیل ءَ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ ءَ نمدی دیم داتا۔ نمدی ءَ گوشگ بیتگ کہ مچ جیل ءَ لین ءِ برگ ءَ چہ سیکیورٹی ءِ خدشات گیش بیتگاں۔ آئی ءَ گوشتگ کہ ترندیں گرما چہ قیدیاں ہیٹ سٹروک ءِ خطرہ اِنت۔ سپرنٹنڈنٹ مچ جیل ءَ گوشتگ کہ الیکٹرانکس تندور ءِ بندش ءَ چہ 750 قیدیانی نان جوڑ کنگ ءَ جنجالی ءِ دیمپانی اِنت۔ سپرنٹنڈنٹ جیل ءِ ردا لین نہ بیگ ءَ چہ شپ ءَ چہ جیل ءِ سی سی ٹی وی کیمرہ بند اَنت ءُ 21 اپریل 2005 ءَ نو قیدی لین ءِ بند بوگ ءِ سبب جستگ اَنت۔